هٿ. هٿ. موالي ڇا ٿو ڏسين نظر هڻندي ڇا؟ نه نظر نه هڻندوسين. تنهنجي سونهن تي هڪڙو شعر ٺاهيو اٿم. دل چئي ٿي ته چئين ته ٻڌايانء. اڇا مطلب هاڻي شاعر به ٿي وئين. چري تو جهڙي سهڻي صفتي خوبصورت جيڪڏهن منهنجي زال هجي ته پوء شاعري مٿان آسمان تان ڇت مان ٽنگڙو ڪري لهي سڌو منهنجي وارن ۾ ڪرندي، اتان وري مغز ۾ اندر رڳن ۾ ڦري گري ٿڪ دل ۾ اندر هلي ويندي، دل مان وري هيئن برقعو ڏئي ٻاهر نڪرندي وات کان پوء نڪرندي ته ضرور آواز ايندو نه. ها ڀلا ٻڌاء. شعر عرض ڪيو اٿم ته چهرو ڪنول آ، بات غزل آ، خوشبو جيسي تون چنچل آ، تون ٺهيل آهي سڄي سنگ مرمر ڪي، خوشبو تيري پل پل آ، تون هڪ زنده تاج محل آ. سوچي به ٿي واه واه ڪر، شعر لڳي ٺڪ واه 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 ائين ڪبو آ ڪا؟ ها واه واه. پر موالي اهو شعر ته ٻڌل ٻڌل ٿو لڳي. ها ائين ته گهڻا ماڻهو چوري ڪندا آهن منهنجي شاعري، عام شاعر نه آهيان. ها ها اهو ته ڪنهن فلم جو گانو آهي. چهره ڪنول هي بات غزل هي خوشبو جيسي تو چنچل هي. ها ها ته پوء خيال ملن نٿا ڇا شاعرن جا هڪ ٻئي سان. ها ها مثال ٻڌاء. مثال تون به پاولي ۽ پيسن ۾ به جيڪا چاراڻا هوندا ان کي پاولي چئبو آهي. او خيال ملي ويا نه؟ ان ۾ خيال ملائڻ ڪٿان ٿيو؟ وڏي ڳالهه آهي. زالون مڙسن کان تعريف ڪرائڻ جي لاء انهن کي منٿون ڪنديون هن. مان وڏي مغز ماريء کان پوء شاعريء ۾ تنهنجي تعريف ڪئي آهي ته تون منهنجي شاعريء مان ڪيڙا به ٿي ڪڍين. هل مان توسان نٿو ڳالهايان. الي الي منهنجو موالي ناراض ٿي پيو. هي ڏس مان ڪن ٿي پڪڙيان. ها ڪن به منهنجا وڃي پڪڙين. ها ته پوء ڳالهه ساڳي آهي منهنجا ڪن يا تنهنجا ڪن. بس ٺيڪ آ اڄ کان پوء مان ٻه ڏينهن ڪنهن سان به نه ڳالهائيندس. ڇو؟ ڇو ته ٻه ڏينهن مغز کي ٿورو دونا مونا ڏئي مغز ماريء کان پوء سوچ ويچار کان پوء هڪڙو نئون ڪلام ٺاهي شاعري تنهنجي دون ۾ ٺڪا ڪرائيندس. ٺڪا ڪرائيندين؟ موالي شعر آ يا ڪارتوس؟ ڏٺئي وري ڦسلي ڪئي نه. تون وڻندينء ڪونه، مان سمجهي ويو آهيان. نه نه، جيئن وڻئي تيئن ڪر، بس نه. ته به ٻڌ. ها ٻڌاء. سهڻا تنهنجي سڪ ۾، مان هڪليان ويٺو جهار، گذري گهڻا ڏينهن ويا، لڌئي نه منهنجي سار، هاڻي هلي آ هڪ وار، مل اچي مواليء سان. اهو ڀلو هو نه؟ ها ڏاڍو ڀلو هو. ها اڃا ٺاهيندس، اڃا مشين گرم ٿئي، پوء خبر پوندي گهڻي ۾ ڇو آ. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.